يا هلا والله بمتابعيني. بالنسبة للترند الجديد اللي معظم المشاهير الأجانب والعرب سووه، لما ترمي على الجو وال aim كله يجي head وما في أي أحد جاب لكم الحقيقة، وأنا وعدتكم راح أنشر لكم الحقيقة كاملة ونكشف السر، فلا يضحكوا عليكم الأجانب، لا hack ولا شيء. الزبدة يا حبايب تجيب 4 نفرات وتخليهم وراك بالضبط، وأهم شيء ال ping تبعك لازم يكون 600 وفوق، يعني يكون ضعيف، وبعدها ترمي عليهم وتحول ال aim بنفس الوقت للجو. وهذا المقطع الأصلي، وبعد المونتاج والبهارات بيصير بهذا الشكل. First point for the red team. ها لو واحد أجنبي نشر هذا المقطع إنكم وصلتوه 1,000,000 like، يعني لازم عيون زرق عشان تعملوا like. يا أخي ما بش معانا، منين ندي لكم؟